اڄ مورائي ڪوستان جو اثاثو بين الاقوامي اسان جو فنڪار يقينن هئڻ تيئن کپي ها ته جيئري ان کي مڃتا ڏجي پر موئي کان پوء يار ساريندي ٿيندو ائين. شاعري جي لاء دوستن چيو آهي ته ڪوشش ڪيون ٿا منهنجا استاد سڀ ويٺا آهن. ڪلام لکيا اهڙا جو ڳايا نه ويا. ڪلام لکيا اهڙا جو ڳايا نه ويا. زخم زخم لفظن ۾ ائين لٿا جو ڏيکاريا نه ويا. اڄ تائين رکيا آهن پڇتائڻ جي الماريء ۾. هڪ ٻه واعدا جو ٻنهي کان نڀايا نه ويا. تنهنجا خواب ڪجهه جنازا آهن منهنجي اکين ۾. تنهنجا خواب ڪجهه جنازا آهن منهنجي اکين ۾. اهي جنازا جو گهر مان ڪڏهن کنيا نه ويا. هوء جا ٽرندي رهي، هوء جا ٽرندي رهي سر تان بلا شام کان پوء. هوء جا ٽرندي رهي سر تان بلا شام کان پوء. ڪير ته هو ڏيندو رهيو دعا شام کان پوء. آهون ڀريندو آهيان شب هجر يتيمن جيان. آهون ڀريندو آهيان شب هجر يتيمن جيان. ٿڌي ٿي ويندي آهي هر روز هوا شام کان پوء. مون تنهائيء کان پڇيو ملندي ڪيستائين؟ مون تنهائيء کان پڇيو ملندي ڪيستائين؟ هن هڪدم چيو بيچينيء مان شام کان پوء. موٽي ايندي آهي منهنجي رات عبادت جي خالي. موٽي ايندي آهي منهنجي رات عبادت جي خالي. خبر ناهي ڪهڙي عرش تي آهي خدا شام کان پوء. وڏي مهرباني.